او ساليا! او ساليا! بيهه ته! او ساليا! بابا ضد نه ڪر بيهه ته! يار پاڻ ڇا ماڻهو آهين تون؟ ڇا ڳالهه آ؟ ساليا منهنجو چوڻ وٺ، ڪٿي ويهه هوندا صلاح ٿا ڪيون. يار مان توسان گڏ آهيان پر گهٽ ۾ گهٽ ڪو پلان جوڙيون، ائين جهيڙو سٺو ڪم ناهي. هٿ ڪڍ سوڍا! يار هي ڏس مان هٿ ٿو ٻڌائين. ضد کي ڇڏ يار، ڇڏ ضد کي. سوڍا لوڪ جي لعنتاڻي کان موت بهتر آ. مڙسن جي لاء مهڻو موت هوندو آ. مرڻ يا مارائڻ اهو سڀ نصيب تي آ. اڄ مربو يا ماربو. صالح مان توسان گڏ هيان. مرنداسين ڪونه انشاء الله هن کي مارينداسين. سزائون ڏينداسين هن ظالمن کي. صالح. صالح صالح. ظالمن ڪيڏو ظلم ڪيو آهي. ڪهڙي حالت ڪري ڇڏي آهي منهنجي ڀاء جي. هاڻي سائين هو صالح خان ڏس گهرئون بندوق کڻي ان شهروز کي مارڻ جي لاء هن جي پويان ويو آهي. اڙي بابا تون هتي ويٺو ڇا ٿو پيو ڪرين؟ وڃ نه ان ڇوري جي پٺيان هڻي ڪو نقصان نه ڪري وجهي. وڃ اٿ. چاچا سوڍو ماسات جي پويون ويو آ. تون فڪر نه ڪر ۽ ماسات منهنجو چوڻ ڪونه وٺندو. بابا ان ڏينهن جڏهن ادا غلام رسول شهروز خان سان وڙهي آيو هو ته منهنجي دل دهلجي وئي هئي ۽ اوڏي مهل ئي مون کي اندازو ٿي ويو هو ته وڏي خونريزي ٿيندي. اهو ئي ٿيو نه؟ جيڪڏهن هاڻي ماسات اٻهرائي ڪئي ته زلزلو اچي ويندو. بابا تون وڃ. مهرباني ڪري تون وڃ ڀلي منهنجن وڏن تي ٿورو ڪر ان جي پويان وڃ. متان هو سوڌي جي ڳالهه نه مڃي هڻي ڪو چورو نقصان نه ڪري وجهي. مهرباني ڪري هل وڃ اٿ اٿ. ڀڄ ماسات ڀڄ. تون وڃ ادا جي پويان. ٺيڪ آ مساد، ٺيڪ آ چاچا سائين. هل هل. بابا، هي سڀ نه تنهنجي بد شئي شاباشيء جو نتيجو آهي، جيڪو اسان لوڙيون پيا. گنگو نه جڏهن شهروز خان سان وڙهي آيو هو ته تو ئي ادا صالح هن کي داٻو ڏيڻ بدران هن جي پٺ ڀرائي ڪئي هئي. بابا، منهنجي راڻي، منهنجي ڏاهي ڌيء، ائين ماڻهو ڊڄندو رهندو نه، لڪي لڪي ماڻهو ساهه کڻندو نه ته اها زندگي نه چئبي. اها زندگي گدڙ جي زندگيء جي مثل ان کي چئبو. ها ته پوء ادا صالح جي پويان ڇو ماڻهو موڪليا اٿو؟ ڇڏس ته وڃي شهروز خان جي سسي لاهي اچي. صالح صالح يار اوٺ کان ڪم وٺ ڪنهن جي ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. سوڍا هوش کان ڪم وٺ ها وٺان هوش کان ڪم ڪو ڏٺو ٿو ها نه ڏٺئي ته غلام رسول جي ڪهڙي حالت ڪري ويا آهن. اڙي ان کي ته ماري ويا آهن. ماري ڇا ماري چڪا. ۽ جيڪي ماري چڪا آهن تن کي مارڻ اسان تي به فرض آ. مڙسن تي پلاد پار هوندا آهن پار. ڇو نه اچي ٿي ڳالهه سمجهه ۾. او منهنجا ڀاء جذبات ۾ اچي ڪٿي پنهنجي پاڻ کي پنجوڙ ۾ نه ڦاسائي مصيبت ۾ اچي ويندين. اندازو اٿئي ڪو سوٽا؟ اٿئي ڪو اندازو؟ ته منهنجي اندر ۾ ڪيڏا مچ ٿا ٻرن. دل ته چئي ٿي سڄي جڳ جهان کي ساڙي ڀسم ڪري ڇڏيان. منهنجا ڀاء مون کي خبر آهي تنهنجي هن ٽيم ڪهڙي ڪيفيت آهي مان بلڪل سمجهان ٿو. سوڍا مان قسم کڻي چڪو آهيان ته شهزور کي ماريندس يا مرندس پر ائين خالي نه موٽندس. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.